سلام علیکم شفیع محمد۔ وعلیکم السلام، واجہ تو جوڑے؟ شکر الحمدللہ۔ دگہ ڈاڈ وشے؟ شکر اللہ ہے۔ دگہ واجہ باریں تو حالاں بدے، تو چونیا منی کرا اتکگے؟ ما واجہ تو شما اتکگوں چیا کہ ما وتی چکے پاسپورٹ بنائینگا، چیا کہ چک مرچی منا گون نہیں، چک انشاءاللہ باندا کیت ایں، ما پاسپورٹ بنائینا۔ ایزی لتے روچا ما تئی مہمان ایں۔ واجہ آ چیز شریں، بلے کمو مسئلہ ای ہاں۔ چے مسئلہ ای؟ اے منی چوک نہیں پژو۔ پژو میں کہ ڈنا اوشتاتگا۔ او اے کمبا گنوکی۔ ایشی نیٹ پیکج کہ کٹی گنوک بی، ایشی نیٹ پیکج کٹتا، اے گنوک بیتا، زر گون نہ بیتا، شتا لوگیا پترتا، من دزی کنا۔ مردمان دیستا و گرچیل و گرچیل و ہمدا تپنگا آس برتا و تیری لگتا ہمے مردے لوگ مہمانا۔ اچھا۔ نو ما ہمے مسئلہ ہستیں۔ اے واجہ شمئے جندے ذاتی دشمنی اے، ایشا منی و پرواہ منا و نی، ما یک دو روچ شمئے مہمان اوں، ما پدا پاد کئیں روی۔ زانے گپ پد چیے؟ ہاں۔ نو شاں گوشتہ کہ مئے مہمانے کشتگی، ما کائیں تئی مہمانے کشیں۔ نو ہمدا مسئلہ خراب ایں نا، ما ترا چمشا حال دیاں۔ بی بی، مہمان روزی وتا گونے۔ شفیع محمد، گڑا ما روگاں ہو۔ بنند واجہ، بنند۔ اناں ما روگاں۔ تو واجہ یک دو روچا بنند نا۔ تو واجہ چو مکن بنند۔ واجہ، پدا گلہ کنے۔ اناں ما روی دیما۔ تو گلہ نہ کنے۔ اناں ما ہوٹل داری۔ پکا؟ اناں ما تکلیف تو نہ کنی۔ پدا رندا مگو ما شتگا شفیع محمد نے عزت نہ داتا۔ عزت تو باز دا۔ ہاں، شر جا، شر۔ اچھا، موتا ترسی۔ شر جا۔ بلکہ شو، اے روچا چار روچا ہمدا آیا، ہو کہ تیر لوگے۔ ہاں، دو کوٹ کتا۔ درو۔ دہکانی پت، ترا گپے بگوشاں۔ او گپے بگوش درو۔ آتے ما من تو سور کتگا، یسکگے تا لوگا، ماسس سک بازا۔ نو ماسس کے جند نیچیا۔ مکسکاں زانے چی گوشتا؟ ہاں۔ مکسکاں گوشتا نو ہون وروکی وات کا مئے واسطہ ہچ نہ بچی، چمشا مکس گاراں۔ ہون وروکی لکی؟ مکسکاں گوشتا، واو نہ گوشتا۔ سلام علیک۔ جوڑے، وشے، برابرے، طبیعت وشے، خیریتے، وشے۔ ما گار پہ بیتا۔ ما واجہ چون گار نہ بیں۔ ما چہ آ دیما مارا گوزگا نیلی ایران ء، ما چکر اتکیں، ہمے ٹٹ توکا اوشتات، اوشتات۔ چارے گوں شمارا چم چارتاں، چارتاں شما کدی کائے اے دیما، شما اے دیما نیاتکے، ما حالی کی گاڑی زرتا نادروں پدا واپس اتکے ملکا۔ شما نیائے ٹٹ توکا۔ اے ٹٹ توکا ما بیائیں دان مارا دے ہمودا۔ دان نہ داں شمارا، نان داں توکا بیائے، نان داں۔ شمارا شہر نان داتا، لٹاں شمارا کوشتا ڈنڈایاں۔ صحیح ہم شفیع محمد مر جتگی۔ نہ، ما یہ درست ہے، شمارے جتا ہوئے۔ مار نہ جتگی۔ یہ ہاں۔ گوما لیب اش کتا، یہ فٹبالی لیب نہیں۔ ہاں۔ شمارا چست کنا، ایر کنا، یہ فٹبال شمارا گندے، پادوکا چستا۔ ہاں۔ یہ لیب، ما گوشاں لیب کنے۔ ہاں، بیا، بیا۔ ہاں، شاید بارے ہاں، بیا نہ، بیا، کاروبار بچارے مردم۔ کاروبار واسطہ ہو جائے، دیکھ ملک کارو ٹٹ توکا نیائے قربان۔ بیا۔